Salam alaikum, bonjour à tous. Aujourd'hui, on va voir un nouveau cours, les procédures. Cette vidéo est destinée aux collégiens, surtout les élèves du troisième année collège. Tout d'abord, je vais définir c'est quoi une procédure. Une procédure est un ensemble d'instructions destinées à faire accomplir une tâche précise. Donc la procédure هي مجموعة من التعليمات للقيام بواحد المهمة محددة. علاش كندير لي بروسيدور؟ مثلا عندي واحد البروغرام فيه بزاف ديال المهمات معقد، دونك شنو كندير؟ كنقسمو لدي بروسيدور et chaque procédure a son propre tâche. Donc un programme complexe peut être découpé en plusieurs procédures et Xlogo permet de créer des procédures et on distingue deux étapes simples. Donc عندي باش ندير واحد la procédure deux étapes جوج ديال المراحل. La première étape c'est l'étape de définition et la deuxième étape appel. On va commencer par la première étape, l'étape de définition. Cette étape consiste à écrire le code de la procédure en suivant une syntaxe bien définie. Donc l'étape هذه المرحلة هي فين كنكتبوا le code ديال la procédure باتباع واحد الصيغة واضحة. Syntaxe de définition d'une procédure sous Xlogo. Donc la syntaxe d'une procédure se compose de 4 éléments. Donc 4 ديال المكونات. المكون الأول هو le mot pour. Donc pour marque le début de la définition de la procédure. C'est-à-dire هاد le mot هذا بيه باش زعما كنبدا la procédure ديالي. Après le nom de la procédure est une chaîne de caractères choisie par l'utilisateur et ce nom doit commencer obligatoirement par un caractère alphabétique de A jusqu'à Z et il ne doit pas contenir l'espace ou caractères spéciaux. Donc l'élément هذا فيه اللي كنكتب السمية ديال la procédure ديالي وكيختارها l'utilisateur. Donc انا اللي نختارها شنو غنكتب فيها. اول حاجة خص ديما نبداها بواحد الكاركتير الفابيتيك يعني A B C D etc وما نبداش بالارقام. تاني حاجة ما خصش يكون لاسباس هاد السمية وما يكونش لي كاركتير سبيسيو بحال مثلا لي تيغي etc. دونك من بعد مكون ثالث هو بلوك دانستركسيون لوغو. دونك في هاد ليتاب هادي هنا فين كنكتب لو كود ديالي ou bien les instructions logo اللي شفنا في الحصة اللي دازت. Et le dernier élément il y a le mot fin. Donc le mot fin marque la fin de la définition de la procédure. Donc بها باش كنقولوا صافي راني ساليت la procédure ديالي. Donc pour باش كنبدا la procédure et fin باش كنسالي la procédure ديالي. Donc on va prendre un exemple. مثلا بغيت ندير واحد البروسيدور لوبجيكتيف ديالها هو انه نرسم واحد لو كاري واحد المربع. دونك شنو قلنا؟ اول مرحله هي لو مو بور من بعد كنعطي لو نون دو لا بروسيدور. دونك في الحاله ديالي هاد البروسيدور غترسم ان كاري. دونك شنو غادي ندير؟ غنعطي لها مثلا سميه كاري. ابري غنكتب لو بلوك دانستركسيون اللي شفنا في الحصه اللي دازت. دونك pour tracer bien pour dessiner un carré, donc avec la commande répète 4 fois, AV 150 pour avancer et TD 90 pour tourner droite. Et من بعد شنو غندير؟ le mot fin باش نسد la procédure ديالي. دونك المرحلة الأولى شفناها هي l'étape de définition. غندوزو للمرحلة الثانية l'étape appel. Donc l'appel de la procédure est le fait de demander à la tortue d'exécuter cette procédure. دابا سالينا لا بروسيدور كتبناها شنو باقي نعيط ليها باش هذيك لا تورتو تنفذ دوك التعليمات. دونك كاين بزاف ديال الطرق باش نعيط لهاد لا بروسيدور. Donc pour lancer l'exécution d'une procédure définie par l'utilisateur, nous avons deux possibilités كاين جوج ديال الاحتمالات ولا جوج ديال الطرق. La première, saisir son nom dans la console puis valider.
دونك الطريقه الاولى هي انني كنكتب في لا بارتي دو كوموند السميه ديال لا بروسيدور، بحال في ليكزامبل اللي شفنا قبل سمينا لا بروسيدور كاري، دونك غادي نمشي لا بارتي دو كوموند وغنكتب كاري. الطريقه الثانيه on va sélectionner le nom de la procédure dans la liste de l'outil procédure puis valider. دونك غنشوفوا هادشي في التطبيق. دونك اول حاجه غادي نبدل هاد لوبجي ديالي هو لا تورتو، نبدلو بتريانغل باش يبان لنا مزيان ملي نكونو كنرسمو. دونك فوالا هو لوبجي ديالي. بالنسبه لي بروسيدور كيختلف على لي بريميتيف اللي شفنا في الحصه اللي دازت، ما كنكتبش في لا بارتي دو كوموند. دونك كنكليكي جو في كليكي سور لو بوطون éditeur. نكتب في هاد لاسباس هذا. دونك غادي نجرب ليكزامبل اللي شفنا ديجا. دونك pour من بعد غنعطي السميه ديال لا بروسيدور، دونك كاري par exemple. من بعد غنكتب les primitives bien le bloc d'instruction pour dessiner un carré. Donc répète 4 fois AV 150 CD 90. شنو باقي؟ Donc il a cliqué pour enregistrer. Donc le triangle هذا ملي كنسالي la procédure ديالي كنكليك على enregistrer les modifications équitées باش نسجل la procédure. Donc عطاني واحد l'erreur. Donc impossible d'enregistrer toutes les procédures, vérifier les blocs pour et fin. Donc شنو خاصني le mot fin. كنا ضروري باش نسدو la procédure. من بعد عاد نكليكي على ce triangle là. Donc دابا درت المرحله الاولى l'étape de définition. قالت لي l'étape appel. donc باش نعيط على لا بروسيدور ديالي وغنعيط لها بالسميه ديالها. دونك شنو سميناها؟ كاري. دونك غنمشي لا بارتي دو كوموند هنايا وغادي نعيط على لا بروسيدور اللي ديجا درت. دونك سميتها كاري، كتبت كاري puis je valide. دونك فوالا هو لو كاري ديالي. دابا غنرجع للإيديتور، غنكتب واحد لا بروسيدور واحده اخرى. مثلا pour tracer un triangle. donc pour triangle. donc هنايا السميه غير كتعطي واحد لو نون سيغنيفيكاتيف وصافي. donc pour triangle répète 3 fois AV 150 PD 120. وما ننساش fin. C'est bon. Après je vais cliquer sur enregistrer et quitter. غادي نمسح هذا avec la commande VE pour vider l'écran. دابا غادي نعيط على la première procédure سميناها كاري. دابا نعيط على la deuxième procédure اللي هي triangle. دونك فوقاش ما بغينا لا بروسيدور نعيطوا ليها وغادي يطبق داك التعليمات اللي كاينين في لا بروسيدور. دابا غادي نزيد واحد لا troisième procédure. donc pour نسميها مثلا carré triangle. c'est bon. شنو غدير لي هاد لا بروسيدور؟ بغيت انها تعيط لي على لا بروميير بروسيدور و لا دوزيام بروسيدور. دونك هنا شنو غادي ندير كاري باش تعيط لي على لا بروميير بروسيدور ونكتب تريانغل باش تعيط لي على لا دوزيام بروسيدور ونكتب فان.
دابا شنو غندير؟ غنعيط غير على هادي، غنعيط على لا troisième procédure. من غنعيط عليها دونك كتحاول انها تطبق هادو، هادي تجي تطبق الاولى كاغي، تمشي لا بروميير بروسيدور تطبق هاد التعليمات وترجع تكمل. غاد تلقى عاوتاني لو نون ديال لا دوزيام بروسيدور، تمشي تطبق هاد التعليمات وعاد تلقى هنا فا تسالي لا بروسيدور. دونك جي في انريستري فيدي l'écran. دونك غادي نعيط على لا troisième procédure اللي سميتها كاري تريانغل et je valide. دونك دابا عيطت على لي دو بروسيدور مرة واحدة.